तो क्या बात है लड़का हैं लड़का अच्छा अच्छा बोल कौन इससे मंगा मुई अगर साहब का था इससे मुई हाँ मुई हाँ बेटा क्या नाम है आपका अभियादा हैं तो क्या बात है मोबोस हैं अच्छा इतने दबोच बच्चों से मंगा मुई तू लाड़ دون بہ یو گو یہ آفا بہس گر مے پتہ کی بہس مانس دکانس پہ دودس مگر اسس بہ دور اس مے وش سہ پن خاندار ریڈس من سہ درا اکن مگر مے پی یوں ہی نظر یہ چلون نظر دس مے نس وچ مے مس پتہ مے کیا گس باقی نس مے علم ہتا کہ تم ور ٹوٹل نہ کہیں کام کیا طارق صاحب کر طارق صاحب اس کام کر یہ اس کر مزور پتہ گو مے یہ واریا بیمار اس یہ رود مے ورس اکس لائف تل پتہ اس مے کہاں سہارا مے اس کالس بتن آسا کی پتہ کر مے پان مزور جناب مزور کر پونس جمع اونمس گر گر اونمس پتہ ہتمس بی مزور کر ریڑ گیس تومل ٹھٹنی لوکن گوہ کڑنی لوکن امے امے کام کر تیت مان ہمساین رشتہ دارن سارون پتہ کرم امے امے کام ات اون امس مے دپ اگر ام سن زو مے بچی چھم نے مزور ہیکا کرت کی مے چھ یہ ٹھیک باقی سہارا چھن ام ورائے مے کین باقی تیار اگر بہت کن جائیں تس کہ سہ خطا گومت بہ ہوں ات مز ون کھین تس بہ تمہن منگا بچہ زہ ہھ معافی بیس ترا بہ تہذ پوزار مال پانس نل تم سند بدل مگر تم دین کرنس مے پھٹ معاف تم پھٹس کر خدا روت تم کرنس مے پھٹ روت تم پھٹ کر اللہ تعالیٰ روت مے چھ سہارا کان بس مے سی یوت بیم تل پھٹ آسمان بن چھ زمین ساڑھ کہہ دون بہس اگر تس مز سہ خطا سس نش تس بوٹ تل بہ پنہ تال پہ تس چپل تل بہ پان بہ ہسا چھس منگا تم سن بدل تس تم سن سہان معافی اگر تم کن جائیں کی غلطی چھ تم چھس بہ منگا معافی تم وچھن مے کن مے چھ خام کریچ نہ چھم زمین نہ چھم زراعت نہ چھم سرا کہ سہارا چھم نہ بس کہین مے چھن کالس وے آسان لیج مے چھن وقتس لیج تیل آسان اگر تمس کان سہ خطا چھ گومت کی ہیر گیر چھ گومت کی تا دین معافی ونیو اس معافی تو کیا وا کر